بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة ابن الحسين عليه الصلاة والسلام، صلواتك عليه وعلى آبائه الطيبين الطاهرين في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ارزقا طوعا وتمتعه فيها طويلا. يا مولاي يا صاحب الزمان، ادركنا ولا تهلكنا بحق امك وجدتك المظلومه المهمومه. يا أبا صالح يا مهديو أدركنا، يا أبا صالح يا مهديو أدركنا، يا أبا صالح يا مهديو أدركنا. إلهي عظيم عبادت منظور و مقبول فرما، حاضرين دے گناہ معاف فرما، انہاں دے جملہ مرحومین دے درجات بلند فرما، ملت شہداں دے وارث مومنین و مومنات دے درجات بلند فرما، بانیان دے جملہ مرحومین دی مغفرت فرما، انہاں دی قبراں تے اپنی رحمتاں دا نزول فرما، سایہ دیوا الحمد نصیب فرما، حاضرین دے گناہ معاف فرما، اساں سارے نو واجبات خداوندی تے سختی نال عمل کرن دی توفیق عطا فرما، محرمات تو اجتناب کرن دی توفیق عطا فرما، آج بیت اللہ چودہ دی زیارت و شرف فرما، اس نگری نستبن تا قیام امام زمن سرکار آباد و شاد فرما، ماتمین دی زندگی دراز فرما، اراکین دے عزاداراں آپس اتفاق اتحاد عطا فرما، ظالم اور بے حیا دور ہر شریف دے عزت و مال بردن دی خود معافظت فرما، احترام سادات عزام واجب سنی کے کرن دی توفیق عطا فرما، حق جناب سیدہ ادا کرن دی توفیق عطا فرما، سن سیرت آل محمد چلن دی توفیق عطا فرما، پر تتارن سیرت جناب سیدہ تے چلن دی توفیق عطا فرما، سارے اعمال عبادات قبول فرما، جتنے بیمار ہیں صحت عطا فرما، بابا قبلہ نبی شاہ صاحب بھائی زاباب جعفر بھائی تصور خان یہ جملہ مومن جتنے بیمار ہیں صحت عطا فرما. پہلی اور آخری دعا، حقیقی بانی مدرس مظلوم کربلا، وارث آل محمد، وارث کعبہ، مربی العرض امام زمن دے خروج پاک تعظیم فرما، سارا شمار مولا دے مخلص شینج فرما. اللہم تقبل دعا، انکا انت سمیع العلیم، وتوب علينا انك انت التواب الرحيم، برحمتك يا ارحم الراحمين. دعاء قبول بحق محمد و علي و بطول، دعاء دي قبوليت واسطه بلند صلوات پر ذکر بان دی قبولیت واسطه سارے آزادان چی صلوات پر ایک ایسی روحانیت آلی سوال دی تلاوت فرماؤ، مغفرت آلا مہینہ ہے، رحمت آلا مہینہ ہے، بخشش آلا مہینہ ہے، توبہ و استغفار آلا مہینہ ہے، قبولیت آلا مہینہ ہے، ایسی روحانیت آلی سوال ہوئے جو ہر آزادات دے صغیرہ کبیرہ گناہ ختم ہو جائے.
نعرہ تکبیر کبریا کا نام بلند ہے مل کے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری سارے مل کے حیدری حسینیت حسینیت یزیدیت یزیدیت بر محمد و آل محمد صلوات مہربان مولد عظیم شریف مدح سید عادت اسی فرمائے میں انہاں دے اور تواڈے درمیان زیادہ دیر حاضر ہونا چاہندا ہاں کیونکہ اساں ہر وقت دے حاضر ہونا دے موقع ہے ساڈے مہمان کروڑا درج میں گناہگار مچھا بڑا نالے اختتام پذیر ہے بابرکت مہینہ مالک فرمائے میری اتنی طاعت ضرور کر جتنا تو میرا محتاج ہے تہاڈے مذہب دے وہ لوگ دشمن ہیں جڑے تہانوں واجباں تے خداوندی تو دور کریں گے انہاں دا تہاڈے مذہب نال تعلق نہیں بلکہ تہاڈے مذہب نو ختم کرن دا منصوب ہے رولے بیش پاک ممبر تے تبلیغ دی گل چ کرو جہان دشمن ہو گئے 16 سال دشمنی مر لگی ہے مگر حق تے پردہ پانا جرم سمجھ علی فرماندے میں متقیاں دا امام ہاں علی بدماشاں تے بغیرت دا امام ہاں میں بڑے بڑے نا رلتے بیٹھے بندے بند دوڑے والے ہوتے ہیں انہوں نے انسانیت خلوص ہوئے انہوں نے قبر چومی دیا بیٹھی اتنی اطاعت کر جتنا میرا محتاج ہے نافرمانی اتنی کریں جتنی تیرے جسم میں دوزخ کی برداشت ہے میں زیادہ دیر نہیں پڑھنا توجہ میں دے رہا میں روزے کی حالت میں شریف آباد بھی پڑھنا رزق حلال ہو بنے کیونکہ تہاڈے خون پسینے دی ویکھے نے تبلیغ والی گل بجلی والے نہیں چنگی نہیں رزق حلال ہو وجے تہاڈی خون پسینے دی کمائی ہے اور خدا را تھوڑے سد لے اتنی دیر خلوص نال بیٹھا پڑھن والے نہیں چاہیے جو وارثاں نو حاضر ناظر رکھن بسم اللہ پڑھن والے بھی چاہیے انہوں کے ذہن چاہے جو وارث خون حسین موجود ہیں اج پنجی رمضان مبارک کے مسلمانوں پر دیش لٹے غریب بی بی میرا دل پر نہ تلا کوئی نہیں میرے قصور ہی ہے جو میں حق دے ذاکر پہ کرے میں قرضے والی سہن تنیز نہ چاہ تو میرے دو بہن قبول فرمائے میں کہیں لابی دی لوڑ نہیں لابی دی لوڑ ہو گیا تو میں دنیا دا نام بار ذاکر میں سمنا کہ میری قبر اچھی ہو بنے میں بڑا گناہ گاہ رہا وہ آکھ نکل نہ پوے جڑی نہ دے گل بڑی آکھیں حیا کر مانگی ہوں گیا آکھیں غیرہ دواستے مانگی
اس آخ نے چودہ لانت کریں دنی جڑی آخ امیر مان کے ذکر حسین جا رہے ان اکھیں حیاء پیدا ہوں دے جڑی آخ آلیہ دی چادر مرو گئے یہ نہ لیکن گھر جو ممبر تے بسم اللہ کر ممبر تے آونا لکاؤں نے کتنا نام وار ہے تو میں روسا دل اچ غریب دے دکھاں دی قبر بنا جو مظلوم بے کفاں دا نام ہے تے تیری ہن جو لڑ من حکم کیتا میرے پوتر بھائی ہیں چھوٹے پر رہے ہیں بھائی جاوید سارے ہیں آخری وار میں دو سال پڑھتا رہا نوکریاں دیونیاں جے تائیں میں جیندا نہ انہاں دے نال کوئی نوٹ میرے مکے ہوئے تے نہ کوئی میں حکم کیتا ہے تو میری حاضر واجب ہے وہ آخری ذاکر دہا کے غصب بھی ہوندا ہے وہ بندہ جڑا آخری مضمون پڑھ دے آخر عالم مولا عزت دے سی تے سونا پڑسی مگر عید دی کوئی ایک لوٹ نہیں آئے اس کوفہ دو عیداں برباد کیتیاں نے اس کی آزادیاں بھی اس تیرا بڑا نصیب ہے اس میں نہ کرا میرا مولا ان سروں نہ کہندا کوا بن تواڈے اتفاق شل کے رہے میں ماتمی دی نہیں بنگلا میں نہ کر اللہ اکبر سیدنا دا وارث مت اجازت سے اسی جی بسم اللہ سونا کروں گے وہ مادمی دی دعا انہیں شاہلہ قدام واسطے شریف بہنہ دے تو پیجنا لو غریب کربلا دیا شرم آریاں بہنہ دے سا اگر علی اکبر دا مادمی ہے نا صرف زبانی کلامی کلا نہ تو دا یہ نالے دیں کہ علی اکبر دا دشمنی بوس کیا پا کے 18,000 چاہو کے نچے ہلکے دا مادمی بدا حصے دے نچے تیرے جب دشمن حسین جی فرق کوئی نہیں اور مجلس جی دے مگان دے واجبن پردادارہ دے نگاہ کرنا جرم عظیم ہاتھ پہ جڑے نہ کوئی میری بہن ہے کوئی اس نالی دیئے دے کوئی ماں پورا سال سارے گلتانگیاں بوٹیاں منگو صرفہ کریے تسا حسین جی بھی نئے مگر اتنی انتجاں کرے سا اگر عیدیاں دیاں دے دار دے پانچ یا چار دے بعد عید آوے تو گلہ نہ رکھے جو بلاوا عید نہ دیتی شاہ بھائی کوئی دیئے نہ کہ جو باپ یار یار مرحبا بسم اللہ کرم بسم اللہ کرم میرا بار میں نصیر نہ گیا دا گوا میرا مولا تو زنید نہ دعا کے ہو بسم اللہ کرم کوشش کرے میں نہ کرم کوشش کرے بسم اللہ تواڈی اپنی خیرات میں دو ٹکے دا بندہ نہیں یہ تواڈی اپنی کتنی ہوئی خیر بسم اللہ کرم بابا سارا دھیاں دے دکھ نہ ویکھو دھیاں دے گل کو ہاتھ نہ جوڑو میں دنیا جتیاں جبان والا میری کوئی اوقات نہیں بسم اللہ کرم عید والے دن اگر سیداں دا گھر ہوئے تو سیداں دے گھر اتھے نہ مان سکو جڑے غیر سید میری کوئی دھی ہے کوئی بہن لوگ عید میں پڑھنے ہوئے تو اڈا حق کے واجب نوکر دی وسیعت ہی نے حضر کردار نال دسیئے جو سرسائیاں دے دکھیں جو دکھی ہیں اتھائی بارگاہ جلگیاں میں ایک بیت گل ایک بائی پا کے کوفہ دا موں کر کے خیر بی بی گاڑی عید لٹیاں دے وجہ رمان ہے مرحبا جی بسم اللہ عید آلے نے کوفہ دے لوگ نچ دے وجہ بیڑا حسین یادیاں کریاں ولو آپ بیڑا روڑی مرحبا آہ میرا وارے سینا سروں میں گیاں دا گوا بڑ مولا اینا لبی کرشن رکھنا مولا ایسا کے جزا پا کرنے میں مادمی صرف دعائی کر سا بسم اللہ کرنا شاللہ توڑیاں زدگیوں میں دو عیدہ کوفہ نے برباد کی دیاں آل محمد دیاں ولد سال زندگی ہوئی تب آخری وارہ پڑھ سا بس ہی کوئی وینڈ پہ کرنا زیادہ نہیں پڑھ سکتا دو عیدان جوانا ہو اس کوفہ سے اس کوفہ دے بارے میں عربی فارسی کتاب سے یہ زیادہ پڑھے کہ کئی دفعہ برباد ہی ہو رہے کئی دفعہ اس کوفہ کئی دفعہ برباد ہی ہویا کئی دفعہ آباد ہی ہویا میں آپ نہ رواں میں مظلوماں دا دکھ کر بھی بیان نہ سکدا آنکھ جانی تے شام دی تھکی ہوئی سہن جانی
ਇਹਨ ਹਾਂ ਜਾ ਗਈਏ ਤੇ ਮੁਜ਼ਮ ਦਾ ਰੁਮਾਲ ਤੇਰੀ ਅੱਖੀ ਦੇ ਥੱਲੇ ਆ ਗਿਆ ਹੈ, ਹੁਣ ਮੇਰੀ ਸਹਿਣ ਦੇ ਰੁਮਾਲ ਖਾਲੀ ਨਾ ਹਟਾਉਣੇ, ਇਸ ਰੁਮਾਲ ਦੇ ਵਿੱਚ ਹੁਸੈਨ ਦੇ ਔਖੇ ਜ਼ਖਮਾਂ ਦਾ ਇਲਾਜ ਹੈ। ਸ਼ਾਬਾਸ਼ ਮੇਰਾ ਲਾਠੀ ਮੈਂ ਮੇਰੀ ਮਾਤਮ ਕਰਨ ਆਇਆ ਸਾਰਦਾ ਹੂੰ। بسم اللہ اللہ اکبر عید الفطر دے ارے بادشاہ دی دھیاں نوں لٹ پئی او میں بہناں دے گرکے قربان کراں کوئی تے بیٹھی اسی لاہور دی ملکہ دا زوار شاہ بھائی قربانیاں لے دے مرحبا کوفہ دے لوگ جانور دے گلے دے رسی پائی ودے آئے آرس کمینا نت گائیے پہلے میں مسلم دے یدیم والوں دی قربان بیٹھا اے کوئی پتنی مرحبا مولوی اگر اپنے فضائل بیان کریں دسے اس وقت تک حسین امام فرمایا میں جنت جنویں غریب آزادار بسم اللہ تانو سلام ہے ساڈے کرونا سلام ہے بسم اللہ جڑی جیب وچ خرچ کر کے بچیاں دے پیر تے پتھر بن کے انہاں دے دکھ ودے منیں دے تساں زیر درجہ رکھ دیو من سین دے خالی ولن دی قسم ذاکر حسین دے مقام ہے مگر تواڈا مقام ذاکر نالوں ڈھیر ہے شال اس مقام قبر تائیں سمجھیندے رہے تے دی معافیت رکھدا رہے اللہ فرق دسے نہ جد میں ہی کو بہن تے کرے نا جد علی بادشاہ دی بابا نبی شاہ جی دھیاں یتیم ہویاں علی بادشاہ دی دھیاں دا سن پورا ہی بیٹھے ہے کوئی جناب مسلم دی دھیاں دا بیان کرن والا جد مسلم دی دھیاں یتیم ہویاں عمر مرحبا شاباش مرحبا بیا جملہ اکھ جا جد علی بادشاہ دی دھیاں یتیم ہویاں ستارہ شہید ہوئے پتنا سونا غسل دیتا سونا کفن پوایا من علم عباس دی قسم جد جناب مسلم مرحبا جناب مسلم دے کسر دی دیر آئی بطری دیاڑے حسین دے سفیر دا سار کوفہ دے دروازے دے کوفہ دے حرامی بار جوریاں پتھر پا کے پتھر مرحبا شاباش جملہ پڑھا جو امیر نہیں غریب بن کے آئے پتھر دا کلیجے دے ذکر اچ کڈ کر جد جناب مسلم دی لاش جڑی پاسے ہاتھ رکھا نہیں مریدا نبی میرے حسین مرحبا بسم اللہ لاہور دی ملکہ اپنی کنیز علی مکان وصول کر بسم اللہ کتنا ہی میں نوکر رسائی کتنا ہے شالا ڈھائی قبول جی بابا شالا وین قبول ہونے راضی راسو بس اتنا ہی میں پڑھنا ہی وکھرے وکھرے زندان متقدمین پڑھ دیا میں شہادت نہیں پڑھنی نہ میرے جتنی طاقت ہمت ہے وکھرے وکھرے زندان میں باوروں کو انشاءاللہ بشارت زندگی محرم بھی پڑھنا ہے تو میں انہاں دی ذاکر اداس لے گا انہیں ہی حق بڑھ دے ممبر حسین کو نچن دی جا نہیں اتھے مٹ کے آیا گا ہے اتھے علماء لے سرکار دا پارا ہوں دے اپنی ذاکری چمکاون کانے سے ممبر پاک دا تقدس نہ بھولنے پیا دین دنیا تو ختم ہوئے سے ہن جو بھی فلاد میں جڑی دے گاں اج پن کے آیا اج تن سہن دے ونی ہے میں دو ٹکے دا مخدوم کوئی ہاں انتظام میں نہیں اللہ اکبر بندے آدم بابا جی ذاکری اچ جڑے صرف نام وری واسطے ودے کریندے کوئی روے نہ روے ساڈا نام نے کہے نا شالا قائم روی مگر اتنا سوچیں کال متھے لگنی بے کفن حسین
بندے ادن جو خوشک مضمون ہے جناب مسلم دے پتراں دا ستان ہے پڑھدے رومن نہیں دا نمو میں ہوندے میں ادا تو ذاکر حسین ہی نہیں میں عمل بے دسے نا جڑا آزادار ہے میں ہی چاہتا جڑا سنی کوئی مجلس ہی بیٹھا نا جڑا دا من غازی دے پڑھے جندے کسان دے رومن نہیں دا شام دے میں مجلس تو بعد عمل کریں کہ اللہ میں عباس دے میرا سجا ہاتھی باوزو کھلوتا ہاں جنابی تو میں منت پہ کریں نا بی بی دا واسطے میں سے لعنت ضرور کریں اس عمل واسطے وضو غسل کی ضرورت نہیں جدا سونی مجلس پاک قربان شوے وطن والے وستے گھراں دے جندرے وانی کھلیا ہے سادات دے لگے تے بعد کنیا نہ لدیاں شاباش چلا وین اتنا رو جو کم از کم لاہور دی ملکہ دی قبر تائیں ہنی بسم اللہ کر جڑا دا رومن نہیں آندا جوڑی تے وین نہیں آندے 5 منٹ زیادہ نہیں گھڑی تے ٹائم رکھ کے 5 منٹ کوئی 6 یا 7 سال دا بچو وی نہیں رون دے 6 7 سال دا بار 5 منٹ اس مکان وچ بند کرے جتھے نہ ہوا لگدی ہوے آئے کار جا مدان والا ناراض ہوئی میں عید لٹ پہ پڑھدا جتھے مرحبا نہ بتی بلدی ہوئے 5 منٹ بعد دروازہ کھول کے ویکھے جینا نکل دئی ہے ہویا حال حج نہیں آدی اللہ میں عباس دی قسم 1 سال اس زندان وچ رہ جتھے نہ ہوا لگدی ہے مرحبا نہ بتی بلدی ہے یاد رات ویلو ہویا ایک بیت گل مرحبا اضافہ شجر آباد نوکر دی دعا عید دی رات جدا امیر بالا نو جول یجبا کے اسے عید دی گل پہ کرے نا عید والی رات جدا سونے پترا نو سونا لباس پوا کے چنگا کھانا دیویں وت سادات نو بھلے نہیں یہ حدیث ایک ساتھ میرا ہاتھ ہے ممبر تے حقیقت بیان ہی نہیں پیاؤں دیاں کچھ نہ کچھ کتاباں دا مطالعہ کرو میں منت کرے ساں پہلی عید حسین دے سفیر دے غریب پتراں نوں جڑی پردیس سے چاہیے گی رمضان والی عید 15 رمضان دیا درات لے حسین دا سفیر ٹرے بیٹھا کوئی حقیقت روان والا 7 شوال منگل دی شام کوفہ دے بہر پہنچے چھوٹا پوت رات اگلوں دے بابا رب جانے ساری بہنوں دی عید کیویں گزری اسی شالہ شالہ ہائے نصیب ہوئی اتنا رو جو لاہور دی ملکہ راضی ہوئی بسم اللہ کر اللہ بس ہن جڑا وین دا حکم ہے وہ وین پیا کرے نا عید رات مشکور دار ہوگا ہر کہنے نو کھانا دیتا سا بھول گیا کہ اور لے یتیم پہلا قدم ویڑے چایا سا بیبیاں دا پرداداراں دا حاجی صاحب بڑا حصہ ہے آزاداری چ حسینیت چ بڑا وڈا حصہ ہے لے ماں بہناں دی عزت کیتے کر دے شکریہ ادا کر جن عید والے دن تلاخڑا ہوتا ہے جو ویران خیر عید نہیں لے آئی ساری سینی دے مال کھل ہوئے دا محرم ہو جیڑی اندر کان زنجیر جا کے آنیا انہا دی زب کی تھی عید رات مشکور داروغا ہر کہن کھاڑا دیتا سا بھول گیا دوروں لے یتیم میں بیٹھ پہ کرے نا جڑے پین گئے ہو بسم اللہ کرا بھول گئے دوروں لے غریب سے گیا دیا پہلا قدم بیٹھے چاہے تھے بیوی تھی پہیے دی رو رو کیا دی کرو دیئے میرا شوہر مشکور ہے آدھر روم دی کیوں ہیں مشکور ہاں کٹ کر کے دی کیڑا ظلم کی دی رسول دی غریب دی نہاد پاس سے دجھے ہوئے ہیں شاہ بھائی
تیری بیوی پتر کر کے سدے دیاں بھرا کر کے من یقین ہے میرا یتیم بھرا بج بوسی جی آج کریں غریب سیدا مسافر بیا خدا گزرا تیری جنت دا میلا وطن والے او جڑے ہلکے دے مات کی مشکور غربت جتھیے علماں دی قسم ٹریا نہیں واج پی ہے او جڑے دیاں والے او پہلا قدم ویڑے چائے تے جان گیا جتھے جواب دیاں کالا لباس ہے یا حسین چلو بندہ شیعہ نوے جڑا ہے نہ کرے دیاں دی چادر لتھیاں ہیرا عقل مار کے آ جا میری لائق دیاں توانیاں چادر گن گئیں یا حسین آدیا ناگلا ساریا چادر نو جا چادر بچائیے اوریا دیاں دیوال کھلے ہوئے یا حسین آدیا بابا تو زندہ تو کیا ماتم سونا لگ رہا ہے ماتم جڑے عید دی وگاڑ دے آئے ہو بابا ایڈی لٹی تے دکھی آئی جد چہرے تے تماچے دے نشان جد کرنا جو خون جاری آئی آلیا زندگی دے ولی آئے جیر بھیڑا بھیرا مد ملاقات آلیا میں نو سجانا میں حسین دی گئے جن دیا کوئی بیٹھے دیا لجڑا ہے چکلے آلیا میں نو سجانا میں سجاد گنڈے کٹھن دی جی بسم اللہ جڑے ہلکے دے مادمیو بھائی جوید ہاتھ کھڑے گدا دی مبشر ہاتھ کھڑے گدا نہیں کرا جتے ہی بیٹھے ہیں سونا پہ رونا ہے پہلا قدم مشہور دا جی جی چاچا مگنت کی دی آتھ میں جوڑ میرے پیوان دی جا انشاءاللہ دیا دیا چادر محفوظ ہو بھی بابا کوئی دی لکی دے لکھی آئی موت دی لکھی آئی اللہ جانے وجہ کی آئی جہد چہرے دے نیلے نشان آئے کنا جو خون جاری آئی آگے میں نو زنانوں میں حسین دی گئے دن دیا آگے میں نو زنانوں میں چھل گا جھلا یا حسین جی بسم اللہ وین وین لاکھی مہینہ ہی جیڑی کدی قبول نہیں ہے پیندا صحیح جی بسم اللہ جی سید تیری کلیم دا پتر جی جی زوار جی شالا صحت ملی رل کے سفر کرے سوئی سے حسین دے زمین دی جوڑی دا اللہ جاندا پہلا قدم مشکور دا زندان چاہے تے جتھے دیاں دم لبی کھلیاں آ دے کے وے میری دیاں آ دی منت لا زندان سانو ولن دے آ دے وجہ کیا آیا دی ویکھنا چاہیے چھوٹے یتیم سید میری لگی رجا دا جتھے دا جان گئی ال وڈا ٹھولی بنائی اللہ یا حسین آ میرا شیر عباس مرائدہ میں مکان جھال جی جی بسم اللہ سید تیری کنیر دا پودر آوائی شاہ جی اللہ جاندہ دیتھنے دا وڈا جھولی بڑھائی بیٹھے سوچا دا سار بھیراوا دے رہن کی دگار پیار کی دگار سوچا دا سار جھولی اج پا آگے رو رو کیا دا بیٹھے جاگ بابا مارے آگی ہے آدھا بیٹھے تم جو بولے میں لوگاں دیا مل گا کیوں کرا آدھے تم جو بولے آجی آدھا بیٹھے تم جو بولے میں لوگاں دیا مل گا آدھا بیٹھے اکھی کھول مہین مبارک یا حسین کربلا بنا دیتی ہے ماتمیاں جی جی بسم اللہ اللہ جاندہ مشکور بیوی نشار آخری جملہ سید معافی مانگے اے جملہ میری اماں دے سیدہ راج ویڈ کرے آئے بیوی نشار کر گیا دائیو جا پیار کار نکھڑی ماں یاد آوے سید باج پوے اسا جنت دے حق دار ہوں مشکور دی بیوی کالا لباس چادر لہائی آخری ویڈ رولے سید سار جاگ سج زانو دے رکھے موں جو گیا دی بیٹھے جاگ ماں ملے رائے
لا ويل كار كيا جاگ مارو لگئی اگلا ويل كار كيا دي جاگ مارو لوج بھائی گئی جڑے ہلکے دے مادمی او شہزادے ہاتھ نہیں کھولی اے جملہ میری بہناں تے سے دادی اے اے ایں جیو دسا پڑھی دعا دے ہاتھ جوڑ کے آ گئی نما ہاتھ وانج غریب بہناں لو پوتوں دے روٹھے ہوئے بھرا کیویں جگاوڑے دا او بہناں لو اک سجے پیر دو آئی ائی بھئی کھبے پیر دو دلیاں چنگیا دیاں جا بہناں اللہ جان دا عید نام آئے اکھا باندے سیادہ دیا میری آیدی